قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و اللہ ءِ وتی کرم و مہربانی انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ اے رمضان ءِ دومی جمعہ، دومی عشرہ مارا شمارا آورت و وتی لوگا جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی سعی و کوشش و جہد نصیب فرمائنات۔ عزیزان گرامی، رمضان المبارک ءِ ماہ نیکیانی سیزن ءِ ماہ انت، کمائینگ ءِ ماہ انت، اللہ ءِ راضی کنگ ءِ ماہ انت۔ اللہ تبارک و تعالی ءَ اے ماہ ءِ توکا نیکیانی انتظام سکانی سک آسان کتا، نرخ سک بڑائینتا، ہمینچو نرخ بڑائینتا کہ انسان ءِ سوچا چی ڈن انت کہ نفل فرض ءِ جاگہ، فرض 70 فرض ءِ جاگہ، یک روچگی پہ 10 روچگا، یکیں ماہ تو روچگ بے، بزاں تو 300 روچ روچگ داشت۔ 300 روچ تئی نامہ اعمال ءِ توکا لکھگ بی کہ تو روچگ داشت۔ وقتی کہ تو عیدا چی پد دگہ 6 روچ روچگ دارے، دگہ 2 ماہ پدا تئی نامہ اعمال ءِ توکا لکھگ بی کہ تو روچگ داشت۔ اگر تو 30 روچ رمضان اور پدا شوال 6 روچ، پوری شوال ماہ ءِ توکا 6 روچ تو روچگ داشت، قیامت تا تو ہمیں حالت توار کنگ بے کہ پوری سال تو روچگ داشتا۔ پوری سال ترارا روچگ داروکیں لسٹ ءَ تئی آواز دیگ بیت۔ جنت ءَ یک دروازگی ہستیں کہ نام انتی ریان، اودا صرف اور صرف روچگ داروک داخل کنگ بنت۔ اللہ تبارک و تعالی اگر تئی روچگانا قبول بکنت و اللہ پسند بکنت، دعا بکنت کہ رب کائنات مئے گو شمئے درسانی روچگاں پسند بکنات۔ تو قیامت منی تئی واسطہ سک عظیم الشان بیت۔ ہمے واسطہ اللہ رسول فرمائنت کہ روچگی صرف اے چیزے نام نہیں کہ بس ما سجے روچ تنگوں، سجے روچ گژنگوں، سجے روچ ما خورد و نوش وتارا داشتا۔ روچگ نامی یک ماحضریے، پورے روچ ترارا اے فکر بہ بی کہ ما یعنی چہ گناہ چی بھی روچگوں۔ حلالیں روزی کہ اللہ منی واسطہ روچگی دوران حرام کتا، گڑا حرامیں و چونئی منی واسطہ حرام انت۔ یعنی ہما چیز جو شریعت حلال انت ترارا گوشتا کہ نو تو وتارا بدار، گڑا تو اندازہ بجا حرامیں چیز کجا رو سرو بی۔ پمیشا اللہ رسول فرمائنت، ہرکا چر شما روچگ بیت، فلا يرفث ولا يجهل، وإن امرأ قاتله أو شاتمه فليقل إني صائم مرتين۔ شما کہ روچگ ات، بیہودیں گپ مجنت، غیبت مکنت، دروگ مبندت، چگلی مکنت، کسی گوما ممڑت، زاواروکی مکنت، لعن طعن مکنت، یکی دومی ءَ را ایر مجنت۔ جاہلیں ہر کاری کہ استیں شریعت ءَ آرا جہالت قرار داتا، کارا مکنت۔ اگر دگہ یک مردمی گوں تو جاہلی کاں، گوں تو اے وڑیں ہبر کاں، گوں تو زاواروکی کاں، گوں تو بدوریدی کاں، بگو من روچگوں۔ اللہ رسول ترا سوج دیگائیں۔ چہ اللہ رسول فرمائے، فرب صائم، مچی انچی مردم کہ روچگ انت، آنی روچگی صرف گژن و تن بیت، یعنی آنا آ فائدہ نہ دا روچگی۔ روچگی فرض ادا بی، بلے آ فائدہ نہ رسی آرا جو آ فائدہ مردم لوٹیت۔ باز مردم رو ٹریننگ ءَ، باز مردم روتی مطلب اشی کہ رنگ روٹا، یا باز مردم روت کہ ہمیں وقتی کہ مسکتا پوجا زرت، چچو مردم ادا معاشمہ دی کہ شتا تچگا، بازین زورگ بو، بازین نہ بو۔ تو درو شتن تچگا، درساں شو وتارا پیش کنگا، لیکن باز ریجیکٹ کنگ بوت۔ تو ہمے پیما روچگے مردمانی توکا باز ہستیں کہ آ ریجیکٹ کنگ بنت۔ آنا مطلب اشیں کہ زورگ نہ بیت۔ چیا زورگ نہ بیت کہ روچگ انت، سجیں روچ دروگ بندیت۔ روچگ انت، غیبت کنت، دگرے چگلیا کنت۔ قرآن توکا اللہ پاک فرمانی، چر شما کے وش انت کہ وتی مردگیں جندے، وتی پت و ماتیں برات، پت و ماتیں چک برات کہ مرتا وفات بوتا، دوستگیں برات، کے چر شما وش انت کہ آئی گوشتا بزوری تو بوارت، یا آئی گوشتا ببری کہ من پچینی، ورینی، گرادینی؟ کس اے چیزا پہ وتا پسند نہ کن۔ وتی برات وتی جاگہ، درآمد بی تو گوما اے چیزا پسند نہ کنے۔ تو وقتی کہ اللہ پاک فرمانی تو غیبت کنے، گڑا بزان تو وتی براتے، مردگیں براتے گوشتا ورگے، ہما کہ باپشت ادا نہیں، تی دیما حاضر نہیں، تو اے گوشتا ورگے۔ تو یعنی اللہ اے وڑا سمجھائیں تو منا و ترا اشی بارا گوشت کہ من تو وتارا بدار، تاکہ من تو بسمجھاں کہ غلط انت۔ اور قرآن توکا دروگ بندے سرا اللہ پاک چچو جاگہ فرمانی، الا لعنت اللہ علی الکاذبین۔ خبردار، دروگ بندانی سرا من اللہ لعنت بہ بیت۔ اے لعنت قرآن توکا فرعون بارہ انت۔ قرآن توکا ہمے بلائیں بلائیں کافرانی، قوم عاد تباہ بو، اللہ گو لعنت، قوم ثمود تباہ بو، اللہ پاک فرمائے لعنت، قوم لوط تباہ بو، اللہ پاک فرمائے لعنت، بلائیں بلائیں قوم اللہ تباہ کتا، قوم شعیب تباہ بو، قوم صالح تباہ بو، آخری اللہ پاک وتی ٹپا جت کہ لعنت نشانہ۔ یقین بکا ہما کیٹیگری توکا دروگ بندی گون انگو۔ یعنی چی فائدہ من تو دروگ بندم؟ مئے توکا باز مردم عادت کتا بغیر دروگا آئی نان ہضم نبی۔ دروگ بندنت۔ دروگ بندگ یعنی چچو خطرناک چیزی۔ نو روچگے دورانا تو دروگ بندے، یک نیمگی اللہ را گوشگا من روچگوں، تی واسطہ نہ ورگا ہوں، تی واسطہ من وتی ورد و وراک بند کتا، دومی نیمگا ما اللہ گوشی لعنت دروگ بندے سرا دروگ بندگا ہے۔ یعنی چیئے واسطہ تو آ کارا کنے کہ آ کار تی واسطہ وبال بنیت۔ تو پمیشا منا و ترا منی تی نبی ءَ اے روچگانی اہمیت بیان کت کہ روچگانی روچ کہ کایاں وتارا انچو چوکسا بکنے، چوکنا بکنے، چوکس ببت، وتی فکرا ببت، وتی خیالا ببت، وتی کپگ و پاداہگا بزانت، وتی گرودارا بزانت۔ بچار باریں تی زبان، تی چم، تی گوش غلط تو استعمال نہ بوگا انت۔ تو منی عزیزاں، اگر اے غلط استعمال بوگاں گڑا چی فائدہ؟ تئی نامہ اعمال بی کہ تو روچک داشت، بلے ثواب نبی، چی فائدہ؟ وزن نبی آئی را، گڑا فائدہ چی؟ مستریں چیز، چیزا را وزن بہ بیت، چیزا را کہ وزن نہ بو، ہر ہچ مقصد نیست۔ یعنی آ تئی واسطہ قیامت تا دگہ زوری نہ جان، آ تئی واسطہ تئی قیامت تا دگہ سفارشی کت نہ کنت۔ تو آرا انچو کمزور کتا، آرا تو انچو لاگر کتا کہ آ وتارا چست کت نہ کن، ترا چون چست کت؟ اللہ رسول فرمائنت، حدیث قدسی انت، اللہ رسول روایت کنگا انت کہ اللہ گوشگا انت، چہ حدیث چہ گیشتر ایشی رتبہ انت، قرآن چہ کمتر، چہ تلاوت نبی نماز توکا۔ لیکن ایشی کہ حدیث قدسی بلائیں یک اہمیتی، تو حدیث قدسی توکا اللہ رسول فرمائنگا انت، عن النبی صلی اللہ علیہ وسلم قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، یقول اللہ عز وجل، اللہ تبارک و تعالی فرمائنگا انت، الصوم لی وانا اجزی بہ، روچگ خاص منی واسطہ، ایشی بدلہ من اللہ خاص وت دئیں۔ من وتی شان مطابقا، وتی کبرائیت مطابقا، وتی مزنی مطابقا، من وتی بلندیانی مطابقا، وتی شان مطابقا وت ایشی اجرا دئیں۔ چہ کہ منی واسطہ انت۔ کوئی بھی انسانی، یعنی کہ اگر بلوٹی آ روچگ مبی، روچگا بوا، آ کجام بھی ٹیم بی وتی روچگا پروشت کا، مردمانی دیما بزگ بزگ وتارا بکن۔ تو یہ اللہ بندہ درمیان یک رازی، اللہ و ای بندہ درمیان یک محبتی، یک دوستی، یک بلائیں عبادتی روچگ۔ تو پمیشا اللہ پاک فرمانی، الصوم لی، روچگ خاص منی واسطہ انت۔ اور اشی بدلہ بھی من اللہ وت دئیں، اشی بدلہ من وت دئیں۔ یدع شہوتہ و اکلہ، یدع شہوتہ و اکلہ، بندہ وتی شہوتاں، وتی ورگاں، وتی و شربہ، وتی نوشگاں، ای درساں یلہ داں من اجلی، منی خاطر، منی خاطر ای درسی چیزاں یلہ داں، پہ منی رضا خاطر۔ سورا چہ بگر تا کہ افطار تک منی رضا خاطر ای سجی چیزاں نہ وارت۔ ورنہ زری است، مالی است، ستر غریبی بھی، مطلب اشی کہ ہمیں اسپیتی آپ، سبزی آپ ہی ورسی، لیکن منی خاطر ای کارا نہ کرت، منی خاطر ای سب کچھ یلہ داتا۔ گڑا ظاہری اللہ پاک فرمائی، اشی بدلہ گڑا من وت دئیں۔ اور روچگ ڈال انت تئی واسطہ، اسپر انت تئی واسطہ، ترا چہ جہنما چی، ترا دیمے مشکلاتاں چی، دیمے من اللہ غضباں چی، منی قہراں چی، دیمے مصیبتاں چی، ہولناکیں مناظراں چی، ہولناکیں تئی دیمے منزل و سفراں چی ترا روچگ بچارینیت۔ روچگ تئی واسطہ یک بلائیں ڈالی۔ وللصائم فرحتان، روچگ داروکے واسطہ دو خوشی انت۔ یک خوشی و ہمیشیں کہ دبوج کنت۔ دبوج چی مراد پوری رمضان یک پاریگے دبوج، عید روچ ہلکا گل انت۔ یا کہ ہر روچیں روچگے دبوج، آ ٹیم بھی مردم گل انت۔ تنگت، گژنگت، ورگی وا، ذهب الظمأ وابتلت العروق وثبت الاجر انشاءاللہ۔ تن شو، رگ وغیرہ درو تر بوتاں، جسم کشادہ بو، برابر بو مردم، سجیں تکاوٹ درت اور اللہ ثواب ہم دات۔ تو مومنا را کہ ثواب رسی چون گل نہ بیت؟ یک مزدوری سجیں روچ مزدوری کنت، بیگا کہ بی وقتی کہ آرا ٹھیکیدار زر دنت، وقتی کہ ہما مالک مکان آرا زر دنت، وقتی کہ ہما سیٹھ آرا زر دنت، ای زر اشرا گونا چچو گلو بی وتی سجیں روچے تکاوٹ بیال کنت۔ رو ہمی زراں وتی لوگے واسطہ راشنی، پھل فروٹی، دوائی، چیزی ہرچی کہ بباں، زوری رو لوگا چون گل انت۔ ہما مردمارا کہ کار نہ رستا، بیگا خالی دست لوگا روگا انت۔ لنٹی لونجان انت، ہچی گون نیست۔ انسان وتی لوگے روگا بھی شرمندہ بی، لوگا رہی، اودا ہچ نہیں، اودا چی دیم پیش داری۔ یقین بکن، ہما مردمان کہ آنی سرا اے روچ گوستگ انت کہ سجیں روچ کار کتا، سجیں روچ یعنی کہ آئی مطلب اشیں کہ آرا ڈیوٹی نہ رستا یا کار کتا، ٹھیکیدار گوشتا مرچی زر نہیں یا کجام بھی وڑیا لوگا شتا، لوگ مستر وتیں، اودا کہ روتیں، سمجھتے نا، نو ہچ نیست، نیست سر چی گوزی؟ شرمندہ بی مردم۔ انچیں مردمانی مطلب اشیں کہ جنین آدم آ مطلب اشیں کہ غصہ والا، دماغ خراب، دنیا ءِ گپ و ہبراں بھی گوشیت، الٹا چماں بھی پچیت۔ انچی اسے صبر کنت، ہچ نہ گوشیت۔ اگر ہچ مگوشی کہ ہمیں مالک، ہمیں مرد، ہمیں لوگ ءِ واہند پریشان انت۔ تو منی عزیز، اللہ پاک وقتی کہ ترا افطار ءِ ٹیم با بدلہ دیگا انت، ہر روچ بدلہ ترا ملگا انت، تو چچکیں بلائیں خوشی ءِ گپے۔ اللہ رسول فرمائیں، وقتی کہ شما دپا بوجے دعا بوانت، وقتی کہ تو دپ بوت گلاس کو بگوش، ذهب الظمأ، ذهب الظمأ، منی تن شو، وابتلت العروق، منی سجیں روت و رگ درو تر و تازہ بوتگ۔ وثبت الاجر ان شاء اللہ، ان شاء اللہ منی اجر ثابت بوت۔ تو منی عزیزاں، یعنی انچیں بلائیں رمضان 30 روچ تک تی واسطہ ہر روچ خوشی انت۔ اور دومی خوشی، اللہ رسول فرمائے، دومی خوشی حدیث قدسی انت، وفرحة حين يلقى ربه، وقتی کہ تو تی رب ملاقات دیما اوشتے ترا انچو خوشی بی، ترا وتی سجیں روچگ یات کاینت، ترا وتی سجیں نماز یات کاینت، ترا وتی تلاوت یات کاینت، ترا وتی سجیں ذکر و اذکار نوں یات کاینت۔ تو اللہ دیما دو پہ دو، حدیث توکا انت، اللہ و بندہ درمیان دگہ ترجمان نہ بیت۔ انسان اللہ دیما تنہا انفراداً اوشتیت۔ تو منی عزیز، اودا انفرادی تو اللہ دیما اوشتے، سمجھتے نا، یہ مذاق نہیں، یقین بکن، باز خطرناک ٹیم بی۔ انسان پاد لرزگا با، مردم یعنی کہ اے ٹیم با نظام منی گوما چی فیصلہ بیت۔ یک نیمگے وتی گناہ بھی یاد کاینت، یک نیمگے وتی نیکی بھی یاد کاینت۔ تو منی عزیزاں، وتی نیکیاں برباد مکنت۔ ہمیشہ اللہ رسول فرمائیں، ہما مردم کہ رمضان ماہ بیت تو انگا آئی بخشش نبی، آ سکیں نامرادیں مردم، سکیں یعنی کہ آئی خسارہ کت، سکیں بلائیں نقصانی کت۔ شمارا باور کن، کدی کدی انچیں مردمانی سوال کائیں، مردمارا شرم کے، واجہ من روچگوں بلے نماز من نکنگا و نماز گوں من نبی، گڑا منی روچگ قبول با؟ یعنی عجیب، یعنی مردم حیران بی، مردمانی سوال انچی۔ مردم عجب حیرت توکا بیت۔ یعنی انچو مزہ سر گوشی من نماز نہ کئی، مزہ سر یعنی گپا جن کہ من نماز نہ کنگا۔ خیر، شی جواب من ساری ہم داتا، نو ہم انشاءاللہ دئی۔ بلے حدیث قدسی اللہ رسول فرمائیں، اللہ چر شمے روچگاں چی انچو خوش بیت، ولخلوف فم الصائم اطیب عند الله من ريح المسك۔ بعض حدیثاں چکا اللہ رسول فرمانی، فوالذي نفسي بيدي، بلے یہ حدیث قدسی شی توکا اللہ رسول فرمائیں، تئی دپے بو کہ روچگے وجہ چی تئی دپا جو بو میدا چی چست بیتی، اللہ را چا مسکے بوا چی زیادہ محبوب ہے۔ اللہ را انچو تو پسند ہے ہمیں روچگے ٹیم با، اللہ را انچو تو محبوب ہے کہ گپ نہ بیت۔ اللہ ترا پسند کنت اے ٹیم با، اللہ را تو سک دوست بے۔ تو منی عزیز، ہما مردم کہ صحت مند انت، چیا روچگ نہ؟ منا میدہ ایں۔ تو چیا روچگ نہ؟ منی سر درد کا، من بیمار ہوں۔ سمجھتے نا، باقی دنیا ہر کار برابر ہے، ہر چیز ٹیٹ ہے۔ زی یک فوٹو یک کشتگا را داتگا، یقین بکن یک پیری کماشی لٹ چو یک دست چیرا، دومی پاد نیست، ترابی وانگا، انچینے پشتا جو بالکل سلو سلو ترابی وانی۔ انچو آ ترابی بھی وانگا ہیں، انچو مزہ سرا گشینان روگا ہیں۔ میں صحت مند کول بلوچانی اٹا کٹا برابری مردم۔ ہمودا کہ تیزتر بوانی آ بھی الم تر کیف۔ بعض جاگہ مخلوق قرآن بھی وانا، بلے فرمائش کنا مولوی صاحب F16 ببند۔ مولوی صاحب ہما حافظ آر گوشن، الحافظ کالجاہل، عالم مولوی کدی بھی چون نہ کن، ہمیں حافظ جو ایشا علم نہ ونتا، صرف قرآن حفظ کتا، ایشانی مثال الحافظ کالجاہل۔ ہاں، ہما حافظ جو دین وانی آر نہ گوشگا ہوں، صرف قرآن حفظ کتا۔ اینو چونے اللہ اکبر تو سمجھے، باقی تو ہچ مہ سمجھ۔ یک روچی یکیا مطلب اشی کہ گپ جا گوشی کہ من و نرسینگو، من تنگہ تک سجدہ نہ ہوں، آ سجدہ چی پاد اتکا۔ من تیار تاں سلام چکر، من گوشتا مولوی صاحب یہ چی کاری؟ سمجھتے نا؟ اما حافظ بوتا، بلے گوشی من گوشتا مولوی صاحب یہ چونی کاری؟ گوشتے من و نزانی چون بکی، سلو وانی گوشی ہودا تیزیں تو سلو وانے ما دگہ جاگہ، بلے دگہ جاگہ روان۔ بازے فکر ہمیشی کہ منا بلی پتر دینت۔ پہ پترے واسطہ ای تو قرآن انچو محنت کتا ہمیں واسطہ۔ ای اللہ قرآن آرا انچو مذاق بنائینے تو۔ ای خدا قرآن ہمیں روچانی واسطہ۔ بس اللہ اکبر تو اشکو بس، یعنی تو پد دگہ ہیچ نہ سمجھے اور پد اللہ اکبر۔ ای عجیب۔ یعنی قرآن گوما مذاق، واللہ مذاق۔ تو برو ڈنی ملکاں، ای ہما وڑا قرآن وانا کہ مخلوق ہمیں جو پشتا اوشتا، ہمیں وڑا یاد کنن قرآن، کئیوں جاگہ آنا یاد بیت، امام انچو وش وش وانی۔ من نزانی مارا چون انت۔ اور دگہ یک گپی، چو ساری بلکہ میں گپ بین نہ جتا، میں یک گپی سوچتا۔ ہر ملک ء برو، چاہے تو پاکستان ہمیں جو اردو گپ جننت، ای بھی کدی ای گپا نہ جنا جو میں بلوچ جنا، بھئی من روگاں ترابی جنگا۔ تو ترابی جتا، ما ترابی جتا پیداکاں۔ برو نے ترابی جن، برو نے ترابی جنن نے۔ یعنی عجیب، یک روچے تو اشکتا کہ اردو والا گوشتا، "چلو جاتے ترابی مارنے، ہم ترابی مار کے آ رہے ہیں، ہم ترابی مارنے جا رہے ہیں"، تو ہچبر نہ اشکتا۔ اے نماز ترابی، حالانکہ اے لفظ بلوچی لفظ ٹھیک ہے، من زانی کہ اے لفظ مطلب چی شما گوشگ لوٹے، یعنی ترابی وانگ، بلے لفظان احترام است۔ آ تئی پتیں، آ تئی والد صاحبیں، آ تئی ماتے مردیں، فرق بوت۔ ماتے مرد دگہ چیزی، حالانکہ ہمیں پتیں، تو ماتے مردیں، آ روچی نکاح داتا ملا، آ روچی نکاح بوتگو۔ لیکن فرق ایں، تو کرا بگو آ تئی ماتے مردیں، قسم ایں اگر آگو تو مڑت نہ کن، ترا ناپسند ضرور کن۔ برو نے ترابی جنگا، زانہ چی ترابی، زانہ چی کہ تو رو جنے۔ چی ہچبر عرب نگوشی کہ نضرب الترابی، ضربنا الترابی، واللہ نگوشی، حالانکہ ہمیں لفظ ایں، ضرب یضرب ضربا، ہمیں لفظ استعمال بی۔ لیکن آ نگوشاں، آ گوشاں صلینا الترابی، صلیت الترابی، ادب سرا۔ میں بلوچانی کرا نہ کس نگوشی مری ترابی وانگا، گوشاں بلے کم، ترابی جنگا مر رہی۔ تو خدائے دوستیا ای لفظا ختم کنت۔ ای لفظا ختم کنے۔ ای لفظ محترمیں لفظ نہیں پہ تراویح نماز دیما۔ واللہ محترمیں لفظ نہیں۔ تو ای لفظا وتی توکا چی ختم کنے۔ برو، برو نے بھئی تراویح وانگا۔ برو نے تراویح نماز انت۔ ما تراویح وانتا الحمدللہ پیداکیں ادب سرا۔ تو بہرحال کہ گوشگ مقصد منی ہمیشیں کہ چونیں انسان کہ تو سجے روچ روچگیں بلے نمازی توری۔ کئیوں مردم من سوال کتا، واجہ من ترابی دوشی نہ کتا گڑا من روچگ بی بی؟ من دل ترابی نہ لگی گڑا من روچگ بی بی؟ من ترابی مطلب شے کہ منا مطلب واک نہ کن گڑا منی روچگ بیت؟ تو مسئلہ بسمجھت۔ تراوی گوں روچگا مشروط نہیں۔ انچو کہ وضو گوں نماز مشروط انت، ترا وضو نہ بوتی نماز نہ بی۔ بلے تراوی گوں روچگا مشروط نہ انت، سحور گوں روچگا مشروط نہ انت۔ اگر یکے تراوی نہ وانت، اگر یکے سحور نہ کو، بی روچگا ای طرف فرض انت۔ روچگ الگ اللہ عبادتی، تراوی الگ اللہ عبادتی، اور سحور بھی الگ اللہ عبادتی۔ سحور ہم عبادتی، دبوج ہم عبادتی، گپا یاد بدارت۔ ای نہیں کہ تو بسمجھے کہ سحور عبادتی نہیں۔ سحور کے حکما چی تو کنگا ہے؟ اللہ رسول فرمائنگا ہے، "تسحروا فإن في السحور برکہ۔" اللہ رسول فرمائنگا ہے، سحور بکن، سحور آرا برکت مان۔ واجہ فرمائنگائیں کہ شمئے توکا ہرکا افطار جلدی کنتے، انچو کہ روچ بکی آ افطار وتی کنتے، مطلب اشی کہ آ خیر سرائیں۔ تو افطار بھی عبادت تھی۔ عبادت ضرور نہیں کہ درو تو نیت ببندے، عبادت انت۔ ذکر بھی عبادت تھی، تلاوت بھی عبادت تھی۔ یک مردمی آر گوں خندہ پیشانی پیش آہگ بھی عبادت تھی۔ کجام بھی کلمہ خیر گشگ عبادت تھی۔ عبادت مطلب اسے محدود نہیں کہ گرنچکے توکائیں۔ عبادت یک بلائیں جامع و معنی چیزی۔ تو منی عزیزاں، وتی نماز نہ کنگ، نماز و پوری سال فرض ہیں۔ روچگ صرف رمضان یک ماہ یا فرض ہیں۔ اللہ یک فرض یلہ دنت، دومی فرض زوریت۔ یہ عجیب۔ تو بہرحال اگر کسی تراوی نہ کن، لیکن آئی سرا روچگ فرض انت۔ کسی سحور نہ کتا بھی روچگ فرض انت۔ تراوی بلائیں عبادت تھی، من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کا تراوی وانی ایمان گما، شوق گما، محبت گما، آئی ساری درسیں گناہ معاف بنت۔ آیا اے گونڈیں ثوابے کہ تئی گناہ معاف بنت؟ اے گونڈیں ثوابے؟ تو تراویح یک بلائیں ثوابے۔ لیکن ما اشرا بوجھ سمجھتا۔ یک رندے یکے گوشی منا وشیں لفظ ہمے وش بی، وقتی گوشگ بی، صلاۃ الوتر۔ گوشی منا ہمے سک مزہ دا۔ یعنی سجیں تراویح بزگ بوریں، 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 گوشی پچن کدی بوشی صلاۃ الوتر۔ اے لفظ منا سک گوشی وش بی۔ چہ زان کہ اشی اسی بعد نوں روگی ہے نا۔ تو مقصد سے بوجھ سمجھتا من تو نماز۔ من تو نماز را یک بارے سمجھتا۔ تو منی عزیز، بار سمجھ کر نماز کنگی نہیں۔ نماز اگر تو بار سمجھے گڑا فائدہ چی بو؟ سبحان اللہ، واجہ فرمائیں، من حافظ علیہا کانت لہ نورا و برہانا و نجاتا۔ ہر کجا مردم وتی پنچ وقت نماز پابندی کائیں، نماز آئی واسطہ نورے بی، دلیلے بی، نجاتے بی۔ نماز آئی واسطہ بلائیں ٹریں دیمپانے بیت، آئی واسطہ بلائیں نور و ہدایتے بیت۔ کدی؟ یوم القیامہ، قیامت روچا۔ چہ دنیا توکا ترا چیزانی قیمت معلوم نہ بیت، قیامت روچا۔ ومن لم یحافظ علیہا، کہ نمازانی پرواداری نہ کنت، نمازانی حفاظت نہ کنت، لم یکن لہ نورا ولا برہانا ولا نجاتا، نہ آئی واسطہ نور بی، نہ برہان بی، نہ نجات بیت، نہ آئی واسطہ نور بیت، روشنائی آرا نہ ملیت گڑا۔ تہاری قیامت روچا تہاریاں توکا بیت۔ آرا برہان و دلیل و ثبوت نہ ملیت، آرا ڈاکومنٹ و آئی را کتونی نہ ملیت، آئی را سرٹیفکیٹ و آئی را سند نہ ملیت۔ چی فائدہ بوت؟ تو نہ تئی واسطہ نجات بیت۔ دیما اللہ رسول چی فرمائیں؟ باز خطرناکیں گپے۔ کاش کہ گپ مئے تئی سمجھا بیت۔ وکان یوم القیامۃ مع قارون و فرعون و ہامان و ابی ابن خلف۔ قیامت آ گوں فرعون بیت، آ گوں قارون بیت، آ گوں ہامان بیت، آ گوں ابی بن خلف بیت۔ ابی بن خلف ہما ظالم انت کہ اللہ رسول اشی را برچئی جت۔ اللہ رسول جتگیں برچا اشی را ککرتی، غزوہ بدر توکا اللہ رسول جتگت۔ اشی را چو شکرتی بس۔ اشی انچو فریاد کو چو گوکے پیما، مردماں گو ترا شکرتگی۔ پمے شکرگا تو چوشے، اے دگراں بچار درو زخمی انت۔ تو شکرگا چوشے، چی شما نزانے منا کے جتا؟ منا ہمائی جتا کہ اگر آئی منا توکی بجتی منی چی حال بتا، من زانی منی درد چی، کوکار، کوکار، فریاد تک سائی درد۔ اے امت فرعون انت، ورنہ ساری ہامان و فرعون و آدگہ ساری قارون وغیرہ آ چہ اللہ رسول چہ ساری انت۔ لیکن ابی بن خلف امت محمدی مکہ سردارے ات۔ لیکن اے سردار اتکگ اللہ رسول دیما جنگا۔ واجہ وتی ہمیں برچا زوری چو، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی، زبریت شرا۔ اے وتارا جو جہل لوکا شرا شکوریت میں در۔ ہمیں شکورگ اشی جہنم روگ سبب بنت۔ تو منی عزیز، آ کہ نماز نہ کن، آئیے انجام گوں ہمیں بدبخت بیت۔ اللہ رسول فرمائنگا ہمیشی گوں آئی بدبخت گوں انجام بی، گڑا چی فائدہ بوت؟ پرچہ منی تئی دلے توکا نماز اہمیت پیدا نہ بیت؟ پرچہ اے نماز منا و ترا کجام کمی کد منی تئی توکا؟ چی بی تو نماز کنے، یقین بکا انگریزاں اسلام آرگا ہمیں نماز بارہ گوشی چونیں بہترین تحفہ ای کہ اشی چی ساری تو وتارا پاک کنے، وتارا صاف کنے۔ اوشی یک مردمی کہ روچی پنچ بار وتارا صاف بکن، گڑا آ بزاں آرا ہچ چیز ڈاکٹر ءِ ضرورت نہیں، آرا ہچ چیز ضرورت نہیں۔ چہ انسان جراثیم پونزے توکا، دپے توکا، آئی جسما، اے کہ تو وتارا انچو صفائی کنے، انچو صفائی بکن نماز واسطہ، پتہ نماز توکا مزید اللہ تئی سر چیچو رحمت کن۔ ایشاں لیبارٹری کتا کہ تو سجدہ روے تئی پوری جسم خون سرے توکا رو۔ میں گپے واسطہ نہ جنا ہو کہ نوں من تو سجدہ پمے واسطہ بکنا کہ جسم خون سرا رو۔ نا، ما پہ ثواب واسطہ وتی نماز وان۔ نماز را فائدہ ہرچی رسی مارا برسی، لیکن مئے نیت صرف اللہ رضا ہے۔ تو منی عزیز، اللہ رضا ابھی نماز فرض ہے۔ اللہ رسول را معراج لوٹانا بو نماز دیگ بوت۔ اے نماز گو مطلب سستی، رمضان نماز نہ کن۔ مئے بلوچ شئی نام کتا دپگ۔ گوشی بھئی پلانی دپگ، مطلب اشی کہ روچگیں بلے نماز نہ کن۔ وشیں لفظ میں دپگ۔ ما اشکتا کہ گوسکانا دپگ کنن تاکہ تی ماتا ممی چی، یا کہ اشترانا دپگ کنن تاکہ کسر دپ مجان۔ چیزی دپے دیاں، صندوقی ہما گونڈکی چیزی بنائے نا، دپگی گوشن۔ نو یعنی اے دپگ انت۔ سمجھتے نا؟ نماز نہ کن۔ سمجھتے نا؟ تو اے چون کاری؟ اے عجیب کرد و کاری، یقین بکن، سمجھا چی ڈن انت۔ مومن نماز مکن، اے سمجھا چی ڈن انت۔ تو اے ماہ ٹریننگ ماہ انت۔ شیطان بند انت۔ شیطان قید انت۔ اے ماہ ٹریننگ انت۔ تو اے ماہ نماز وتی دلے توکا جاگہ بدے۔ اللہ تئی سرا تراویح ایر کتا تاکہ نماز مزید محبت تئی دلے توکا بو بتریت۔ لیکن چی حال مئے گو شمے؟ سمجھتے ما شما شر بہتر زانے۔ تو منی عزیزاں، اے ٹریننگ ماہ ضائع مکنت، انگا باز روچ است۔ ضائع مکنت ایشیا کہ خاص کر وتی نمازانی گوما خوب دلچسپی بزورت۔ واجہ فرمائے، خمس صلوات افترضهن الله تعالی، پنچ وقت نماز اللہ فرض کتا، من احسن وضوءهن، ہرکا کہ وشے وضو ببرائنی، وصلاهن لوقتهن، وقت توکا وتی نمازاں بوانی، واتم رکوعهن وخشوعهن، آئی رکوع، خشوع، خضوع گوما وتی نماز بوانی، کان له علی الله عهد ان یغفر الله، اللہ عہد و وعدہ ای گوما کہ ای مغفرت کنت۔ اللہ عہد کتا، اللہ عہد، اللہ زبان۔ من تو بلوچی گپے، گوشی منی بلوچی زبان ہے۔ آ کہ یعنی زبان ہے، گوشی منی بلوچی زبان ہے۔ یعنی قطعاً سوال پیدا نہیں کہ متی زبان بوری۔ بلوچی زبان، وتی بلوچی سرا ترا فخر ہے۔ گڑا اللہ کے زبان دے گئے، اللہ عہد کنگا، گڑا ترا چچو یقین بھی بیت۔ ہچ شک و شبہ گنجائش مبیت۔ یقین بکن کہ اللہ تئی مغفرت کنت۔ پمیشا اللہ رسول فرمائیں، قیامت تا اولی حساب اللہ نماز گیت۔ اگر مردم نماز شر درت، اللہ ایدگہ چیزاں توکا پردہ پوشی فرمائیں۔ اللہ ایدگہ چیزاں توکا آسانی فرمائیں۔ نماز توکا گندے خرابی درت، گڑا اللہ پاک مشکلات بنائیں۔ اللہ پاک مردم واسطہ مصیبت پیدا کن۔ گڑا انچی انچی سوال کن مردمے کہ مردمے گڑا سر ہوش چکر ریت۔ سمجھتے ہیں نا؟ اگر اللہ معافی بے، سجیں چیزاں اللہ پاک درگزر کن۔ تو یعنی اے نماز تحفہ گوتا بزرگ گو۔ نماز تحفہ، نماز کدی بھی یک روچ چشی تو منا پیش دار کہ ایت کا نماز معافی۔ نماز گیش باں کم نہ باں۔ عید خوشی روچ بلے نماز گیشتر انت۔ روچارا روچگر گی نماز پری۔ سمجھتے نا؟ بلے ایشی کہ ترا نماز لازم کنگی انت۔ نماز اللہ ہما محترمی چیزی تو مرے بھی تئی احترام گو نماز بھی برو شر جنازہ نماز بھی دیت۔ چونی بلا احترامی۔ یقین بکن یک مردمی کہ اگر نماز نہ کن تو یعنی تو وت سوچ بکن آرا مردم جنازہ دیاں آئی واسطہ چیچو فائدہ مند بی۔ نماز نہ کتا۔ سمجھتے نا؟ نو آرا جنازہ دیا آئی واسطہ چیچو فائدہ مند بی۔ تو نماز ہما مردم آرا جنازہ نماز خوب فائدہ دا کہ وت نمازی بوتا۔ تو وتی زندگی توکا نماز بکنت۔ تو اللہ رسول فرمائے، ومن لم يفعل فليس له على الله عهد۔ کسے کہ نماز نہ کن، اللہ را آئی گوما ہچ عہد و زبان و وعدہ و قول و قرار نیست۔ ان شاء غفر له وان شاء عذب۔ بلوٹی آئی مغفرت بکن، بلوٹی آرا عذاب بدن۔ چہ اگر اللہ پاک یکے آرا مقصد سے کہ مغفرت بکن، بلے نماز نہ کتا، اللہ دیما کئے اوشتی؟ اللہ صرف وعدہ کتا کہ دو مردمارا منی وعدہ ہیں کہ ما آنا جنت نبری، ہمیشہ جہنم۔ دو مردم، یکی ہما جو کافری، دومی ہما جو مشرکی۔ تو اگر مشرکی خدا نخواستہ چاہے تو سجیں روچ نماز بکن، پوری سال روچک ببو، ہچ فرق نہ پڑی تئی نماز و روچگاں چہ ہچ۔ چہ اللہ وعدہ انت۔ ترا قیامت تا اللہ پاک شرک جرما ڈائریکٹ جہنم رسید کا خدا نخواستہ۔ یعنی شرک کدی نہ کنگی انت۔ شرک مردما کو تباہ، برباد، یقین بکن برباد۔ یک ویڈیوی یک دوستی را داتگا، مخلوق را جنڈا گونا، جنین مردین در روگا۔ گوشگا، گوشی روگا درو پیر سائی سرا۔ پیر مستریں، اللہ مستریں۔ اللہ نماز گوشی گون نہ، گوشی ہمیں محلہ نشتگ و یکی نماز نے۔ لیکن پیر سالانہ عرصہ درو جھنڈا گونا پیدل روگا انت۔ اور اودا کہ سرباں گوشی پدا خوب ورگ و چرگ انت۔ خوب ورگ و چرگ انت۔ اے مئے ہمسائے کہ رمضان 27 کائیں تو برو حالے بکن، چون ورگ و چرگ انت۔ پوری بلوچستان توکا اگر رمضان یک جاگہ بے قدری و بے احترامی گڑا 27 گڑا کوہ مراد بیا رمضان بے احترامی بچار۔ سر عام برپ برگ انت و ورگ برگ انت و کشگ انت و گراد انت و پچگ انت و بریجگ انت و اے ٹیٹ ورگ انت، ٹکائی وان پر نیچے۔ آئی واجہ مطلب شی نور پاک روچگانی سر فرض نہ کتا۔ روچگ منی تئی سرا فرض انت، بلے گوشی ما پکا مسلمانی ہوں۔ منی وڑیں پکائیں مسلمان نے دگے۔ باید ہمیں یوٹیوبر و ہمیں جو ٹک ٹاکراں باید رمضان ایشانی ورگاں بھی مردمانا پیش بدار، ہمیشانی جند باید تئی توکا یلا خوب تئی ویڈیو شایا با۔ دنیا بھی بلے گندی کہ رمضان چی تکر احترام انت۔ تو منی عزیزاں، رمضان بے قدری کدی نہ کنے۔ ہما کہ کنا، ہما بلی کنا کہ سگت کنا، تو سگت نہ کنے۔ یہ سگت کنا ظاہر ہے کہ کنگا ہم، بلے من تو سگت نہ کنا۔ لہذا رمضان کدی بھی بے احترامی مکنے۔ اور رمضان مستریں بے احترامی ہمیشہ کہ تو رمضان دپچ بہ بے، جبکہ ترا عذر مبیت، جبکہ ترا ہچ وڑیں عذر نیست۔ باز جنین آدم چک مات باں، 40 روچ تک رمضان توکا کہ روچگ نہ باں کہ ما چل نہ ششتا، حالانکہ پاک بیت ہفتگی بعد، 10 روچ سی بعد پاکی، بلے ما چل نہ ششتا۔ یہ شریعت اسلام ہے کہ بلوچی شریعت وہ نہیں۔ تو کہ پاک بوتے بس ختم، ترا نماز روچگ شروع کنگی ہے۔ نو نندی تک ما چل نہ ششتا۔ عجیب یعنی، کہ ترا سبق داتا، کہ ترا تعلیم داتا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمانی کہ چی گوشنت، نفاس والیں جنین آدم چاہے یک روچی، چاہے 10 روچ، کدی بھی اب پاک بو، بس خلاص، آرا وتی نو نماز روچگ گرگی۔ لیکن ای گوشی نا، بس ایشی ذہنا داتا چل، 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 چل نہ ششت۔ عجیب۔ 40 روچ آخری روچ انت، اگر 40 روچ تک مردم پاک نہ بو، گڑا 40 روچا چی بعد نو نماز بھی کنگی ہے، روچگ بھی دارگی ہے، بلی چہ رنگانی توکا ہے۔ 40 روچ آخری روچ انت۔ یعنی 40 روچ نو اگر بلی پاک نہ بی، شریعت گوشی نو استحاضہ انت، تو بیمار ہے، یہ آ چیز نہ انت۔ وتارا ہر نماز ٹیم پاک کا، نماز کا سجے روچ بلی رنگ کاینت، پرواہ نہیں تو روچک بدار۔ لیکن ما و شما چی، میں گوشیں تو کا میں تعلیم جن نہ رستا۔ سمجھتے نا، وتی لوگاں ای تعلیم سر بکنت۔ تو منی عزیزان گرامی، اور دومی چیز ایشیں کہ روچگ و قرآن، یہ دوئیں پت انت۔ حدیث توکا ہے، ما حدیث وانت، الصیام والقرآن یشفعان۔ روچگ و قرآن، یہ دوئیں پت انت۔ قیامت روچا دوئیں اللہ کرا پیش باں۔ روچگ گوشی اللہ ما سجے روچ چرا ایک چیزے ورگ و چرگا نیشت۔ قرآن گوشی شپا منی گوشدارگ و وانگ و تلاوت و تراویح گوشدارگ ایشی شپ گوست۔ یا اللہ ما دوئیں سفارش اتکاں۔ اللہ گوشی شمئے دوئینانی سفارش قبول ایں، شمئے دوئینانی سفارش ما قبول کتا۔ اور اللہ پاک قرآن و روچگ و رمضان سفارش قبول بکن، دگہ چے لوٹے؟ تو منی عزیزاں، گوں قرآن گوں محبت بکن، قرآن گوش بدار۔ یقین کا ما و شما پوری سال ختمی بھی نہ کشیں، رمضان ماہ ختم بھی نہ کشیں، وت یعنی تلاوت زانی نہ کنیں۔ اگر مارا موبائل کے اس گانا و لیب و ہمیں چیزانی گوما گوزی، ہمیں موبائل توکا قرآن تلاوت بھی کہ آئی گوش نہ داری۔ چہ دلے توکا ما محبت جند کے نہ پترتا، دوستی کی نہ لگتا۔ سمجھتے نا، آ کہ دوستیں آئی گوش داری۔ سمجھتے نا، دل لگے گدے سے پری کیا چیز ہے؟ اودا کہ دل لگتا، ادا پری آرا دوست نہ دارگا۔ تو منی عزیز، دلا اودا ملگائیں۔ الٹا تی روچگاں بھی خراب کاں، الٹا ترارا مطلب شے کہ مصیبت گیجت۔ تو خاص کر رمضان توکا یک چیزی خیال، اللہ رسول رمضان توکا خوب صدقہ کتا، خوب داتا۔ تو یقین بکن، نو میں گوش میں تربتا کم و سیریں مردم است، کم و سیٹ است، بلائیں بلائیں اسٹور جو دوا پر رہا، ایک کروڑ، کروڑ پتیا نہیں ہے۔ یہ بلائیں بلائیں دکان، یہ انچو یعنی کہ کنگلائیں مردمانی انت۔ یہ بلائیں بلائیں شاپاں، یہ بلائیں بلائیں مطلب اسی کہ دا بینک لگتگاں، ہر بینک دا، یہ مفتائی بینک اتکگاں۔ یہ دا پیسہ است کہ بینک است، بارے پیسہ مبوتی بینک دومی روچ نتت کن۔ نو انچو سیریں مردم ایشان باید ہر روچ کیمپ بہ لگائیں تی۔ ہر یک سیٹ یا کیمپ بہ لگائیں تی۔ غریب بشتینا، اشی آئیدا، اشی ادا، آئیدا۔ غریب رمضان شر گوست، چکانا عیدا گد پچ بوت۔ غریب آرا چچو خوشی بوتگت۔ من حیران ہوں کہ وتی زراں چون کنا۔ تو اگر زر زکات و صدقہ فطر و ایوڑی چیزیں کشت کت نہ کنے، گڑا تئی سیری فائدہ چی؟ آ سیری کہ اسلام ءِ واسطہ، غریب ءِ واسطہ، مسکین ءِ واسطہ، اللہ و آئی رسول ءِ حکم ءِ دیما خرچ نبی، آ سیری ءِ مقصد چی انت؟ یہ چکانا و اللہ ودن، ترا بلکہ نبوتا، تی پتارا نبوتا، تو آئے مرچی دکانانی وان دے، اللہ چو تی چکانا بھی دنت۔ اگر چک شومن تو آئی واسطہ کربان کرب کمایا ببا دیش داں۔ اگر چک نیکبختا انشاءاللہ ترا چی شتر دیما روت۔ لیکن وتی قیامت واسطہ وتی دستانی گوں راہ بدے۔ چک چو نیت کہ نفل و زکاتی بکن پتا۔ چک یہ وڑ نہیں کہ تو بلکہ چک منی، تی چک رندا 43 سال جائے، شر سونا ثواب نہیں۔ تی چک رندا ہمیں کار کم، باقی تئی ترا چی بیالو بی۔ وتی زندہ کچھ بکاں۔ یہ عرب عیاشی کناں، بلے دین واسطہ انچو کناں، غریبانا دیاں تو حیران بے، یک نیمگے عیاشی کناں، دومی نیمگا پدا خوب نیکی بھی کناں۔ من نگوشگا ہوں کہ عیاشی کناں شر کناں، لیکن عیاشی ساتھ ساتھ آ نیکی کار بھی باز کناں۔ میں تو کا چونے نیکی بالکل نہ ہونے کے برابر۔ یک رندے یکے گو منی چمانی اثرت کن، اسی واجہ ما شتگوں یک سیٹ یا نام نگری، ضرورت چی من نام بگری۔ من شتگوں واجہ من دبوج نی، پنجاہی من داتگی، آ بھی تہاریں دیمے گوما۔ من چارتا من واپس بھی کہ شر نہیں۔ تو یک مردمی اتکا تی گرا، میں چوک گوشنگا مارا دبوج نی، تو تی زکات چی یک حصہ کی بداتے چی بتگا ترا؟ یعنی زکات چی تو بداتے گا تو چو ترا دل نہیں کہ تو انچو دات بکنے۔ تو مخلوقاں وتی زرانا بس ہما اژدہائیں مار بنتگاں انچ سرا وپتگت۔ تو پمیشا حدیث توکا قیامت روچا تئی مالارا اللہ پاک اژدہائی بنانی تی گورا لوپکا، ہمیں مار ترا ڈنگ جاں گوشی انا مالک انا کنزک۔ چی فائدہ بوت؟ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس بالخیر، فکان اجود ما یکون فی شہر رمضان۔ اللہ رسول رمضان انچو سخی بنتا، انچو دیوک بوتا، کان اجود بالخیر من الریح المرسلہ، انچو تیزیں طوفانی گوات گندے چون کشی تو ہر چیزا بال دیان کا، اللہ رسول ہمیں وڑا رمضان سخاوت کتا۔ تو من تو ہما نبی منوک ہاں، ہما نبی من تو امتی ہاں، منا ترا چون بوت، من تو چیا وتی مال توکا سستی کنا؟ تو منی عزیزاں، یہ رمضان ماہ انت، یہ رمضان ماہ خوب وتی ویسے بھی زکات ترا کشگی، صدقہ فطر دیگی۔ نو سیریں مردم بھی نہ، گلہ سرا 300 روپی صدقہ فطر بدا، گڑا فائدہ چی؟ شریعت تی واسطہ ایر کتا کشمش تو بدے، سمجھتے نا؟ شریعت تی واسطہ ایر کتا تو ناہا چی بدے، قیمت گیشتر بھی غریبانا فائدہ بیت، لیکن نہ، بس ہما غریبی صدقہ فطری دینت اور کمو کی زر وتی چار پنچ مردمان چیرکانی تو صحیح من صحیح، گند و مگند، بس ختم، تو گند و من نگند، گند و مگند۔ تو یہ وڑ نہیں، بایدیں کہ مسلمانانی ملکا زکات یک رو بھی گندگ بھی بیت۔ ہو، ہر کا زکات دیگا انت، ہر کا غریبانا لین کنگا انت، ہر کا غریبانا دیگا انت، ای فضا بھی بیت۔ یا قسمت ای فضا میں ملک توکا کدی قائم بیت، اللہ وت بزانت۔ میں وہ حال ایشی کہ میں بلائیں بلائیں ڈگارا، سمجھتے نا، یہ دشتا سجین ڈگار کشتگن، من نبی کے دا کٹک عشر و نصف عشر بہر بی۔ ہمیں ما گنداں کہ کٹک سیر 150 رو، رمضان بابرکتی ماہ، یقین کن بلے ما نہ گنداں کہ ادا کمی بھی بیت۔ آخر چیا ما چوشاں؟ یہ زر و مالا ما مطلب شے قبرہ برا؟ چی واسطہ ما مطلب چو کنجوس بنے تگاں؟ چی واسطہ ما چو بخیل؟ بخیل ار بود زاہد بحر و بر، بہشتی نباشد بہ حکم خبر۔ یقین بکن، اللہ رسول فرمائے، بخیل ہر وڑا سیر بی بی، بہشتی نبی، حدیث مطابق۔ بخیل اللہ را سک ناپسند ہے۔ تو بہرحال وقت اجازت نہ دیے گا۔ تو مروچی واضح مطلب بیان مقصد ہمیشی کہ وتی ترابیانی، وتی رمضان ہے، وتی صدقہ و خیراتانی، وتی چیزانی احترام بکنی۔ و دعا کنید کہ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.